الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم سورہ توبہ دی ایک آیت مبارکہ احباب دے سامنے تلاوت کیتی گئی ہے اللہ سبحانہ و تعالی نے کامیابی دا ایک بہترین خزینہ بیان فرمایا اللہ سبحانہ و تعالی نو مومنین دنال بندہ مومن دنال بڑا پیار ہے اللہ فرماندے نے اسی مومنین دنال عہد فرمایا مومنین دنال اساں ایک اسٹام کیتا ہے کہ وہ اس دنیا دے اندر اس کائنات دے اندر دو چیزاں او دی اللہ رب العالمین دے نال تجارت کر لوے اور وہ دونوں چیزاں اللہ دیاں ہی عطا کیتا نے
فرمایا اگر وہ دو چیزاں اللہ نو دے دیتیاں جان تو اللہ بدلے دے اندر عذاب علیم تو بھی بچائے گا تے جنت دی نوید بھی سنائے گا۔ اللہ سبحانہ و تعالی نے مومنین دے نال بڑی شفقت دا اور بڑی محبت دا اظہار فرمایا، فرمایا تواڈے رب نے تواڈے اموال اور تواڈیاں جاناں دے عوض دے اندر تواڈے نال نعمتاں والی جنت دا عہد فرمایا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی لگن اور فکر دا جائزہ لینا کہ آپ دے اصحاب دی اے ہوئی فکر ہے کہ ساڈی عاقبت کیویں بہتر ہوئے گی اور کامیابی کیویں ملے گی۔ امام ترمذی علیہ رحمہ اور دیگر محدثین اس بات دا تذکرہ کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایک دن مدینے تو باہر ایک جگہ تے بیٹھے نے تے آپس دے اندر محوے گفتگو نے اور گفتگو دا موضوع اے وے کہ او عمل دسیا جائے او نیکی لبی جائے کہ جس دی وجہ تو دوہرا فائدہ ہوئے، ایک تے جہنم تو بھی بچ جائیے اللہ دی جنت دے مستحق بن جائیے۔ صحابہ کرام دی گفتگو دا عنوان سماعت فرمانا کہ او اپنیاں دنیاوی گفتگو دے اندر بھی آخرت دا تذکرہ کردے سن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جدوں ایک دوسرے نو ملدے سن کتے سورۃ العصر دی تلاوت کر دے، کتے سورۃ زلزال دی تلاوت کر دے، کتے آخرت دیاں گھاٹیاں دا تذکرہ قرآن دیاں آیات چوں کر دے، ساڈی ملاقات دا آغاز بھی بےہودہ گوئی تو ہوندا ہے اور مجلس دا اختتام بھی گالی گلوچ تو ہوندا ہے۔ میں صدقے جاواں میرے پاک نبی دے صحابہ اپنے گھر دے اندر بھی یاراں دوستاں چ بھی گلاں کردے سی تے رب رحمان دیاں گلاں کردے سی۔ تو صحابہ کرام ہجرت کرنے والے، جہاد کرنے والے، روزہ رکھنے والے اور اپنے رب دی عبادت دے اندر سبقت کرنے والے، ہر نیکی اور عبادت موجود سی لیکن اس دے باوجود بھی تمنا کیے کہ سانو اگر پتا چل جائے کہ اس عمل دے کیتیاں نارے جہنم تو بھی کامیابی ملے گی اور جنت دے اندر داخلہ مل جائے گا، اسی اس عمل تے پختگی کریے، ہمیشہ کی کریے، صبح و شام اس عمل نو ہمیشہ اختیار کریے۔ کیونکہ صحابہ کرام نو پتا سی کہ کامیابی واسطے جہنم تو بچنا ضروری ہے تے جنت دا داخلہ ضروری ہے، تے کلا او بندہ کامیاب نہیں جڑا جہنم تو بچا لیا گیا، بلکہ اللہ فرماندے نے فمن زحزحا عن النار وادخل الجنۃ فقد فاز، فرمایا کامیاب او ہے جڑا جہنم تو بچا کے تے جنت داخل کر دیتا گیا۔ تے کئی ایسے لوگ بھی ہون گے جہنم تو تا بچ جان گے پر جنت دا داخلہ نہیں ملے گا، انہاں نو مقام آراف اوتھے ٹھہرایا جائے گا جنہ دیاں غلطیاں بھی ہون گیاں نیکیاں بھی ہون گیاں پر نیکیاں اینیاں نہیں کہ جنت جا سکن۔ اللہ نے ایک دیوار بنائی ہے، او دیوار انج دی دیوار نہیں جو ساڈے ذہن دے اندر دیوار دا تصور آندا ہے، اس دیوار تے انہاں لوکاں نوں ٹھہرایا جائے گا جنت نوں ویکھن گے لیکن جنت جا نہیں سکن گے،
دعا کرو اللہ سانو جہنم تو آزاد کر کے تے جنت دے داخلے نصیب فرمائے۔ تو صحابہ کرام آپس دے اندر گفتگو کر رہے نے، اجے کوئی بات دا پختہ اینا دے کول گرنٹی موجود نہیں۔ اللہ رب العالمین نے آسمانہ تو قرآن نازل فرمایا، اللہ رب العالمین نے صحابہ کرام دی جڑی گفتگو سی اون دا پورا خلاصہ اللہ نے قرآن بنا دیتا ہے۔ پتا کی چلیا صحابہ کرام دی چاہت دے مطابق قرآن نازل ہوندا ہے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ کرام موجود نے، گفتگو ہو رہی ہے، ایسا عمل دسیا جائے جے نہیں پتا تے تواڈے چوں کوئی بندہ جرت کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھے، سونےو ایسا عمل دس دیتا جائے کہ جہنم تو خلاصی مل جائے، جنت دی سانو آبادی دی نوید مل جائے۔ تو اللہ رب العالمین نے قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں۔ اللہ فرما دے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فلا مقام تے تواڈے اصحاب دا ایک گروہ ایمان دی دولت دے نال مالا مال نے، نیکی دیاں گلاں پہ کردے نے، آخر دی انہاں نوں فکر اینی لاہے کے انہاں دی مجلس دے اندر گفتگو ہو رہی ہے، کوئی ایسا عمل ڈھونڈیا جائے، ایسی نیکی لبھی جائے کہ جی دی وجہ تو دورا فائدہ ہو جائے، جہنم تو آزادی ہو جائے، اللہ دی جنت دا داخلہ مل جائے۔ اللہ نے قرآن نازل فرمایا، سورۃ الصف دا آخری رکوع ہے، اللہ فرماتے نے، اے میرے حبیب اینا مومناں نوں، اینا اپنے مننے والیاں نوں، اپنی امت دے لوگاں نوں اعلان کر دیو، یا ایوہ الذین آمنو، اے ایمان والو۔ پتا کی چلیا صحابہ مومن نے، اللہ صحابہ نوں جواب دے رہا ہے، یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، حل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ اللہ فرماتے ہیں، مومنوں کیا میں تمہیں ایک ایسی خبر دے دیواں، ایسی تہاڈی بات دے ول رہنمائی کر دیواں، تمہیں ایسا تحفہ تے ایسا گفٹ نہ دے دیواں۔ اللہ فرماتے ہیں، تہاڈی ایک رہنمائی تجارت دے ول کر دیواں، جیڑی تجارت جیڑا سودا تمہیں جہنم دے دہکتے ہوئے عذاب تو بچا لے گا۔ اللہ اکبر۔ اللہ صحابہ عرض کر دینے، سونےوں ضرور ایسا عمل دسو جیڑا سانو نارے جہنم تو بچائے، اللہ دی جنت دا مستحق بنائے۔ اللہ فرما دینے، مومنوں آؤ میرے نبی پاک دے مننے والو، قیامت دیاں دیواراں تک آنے والو مومنوں مسلمانوں، اللہ فرما دینے، میرے نال معاہدہ کرو، میرے نال تسی تجارتاں کرو۔ ایک تجارت اسی دنیا دے سرمایہ داراں نال کرنے آں، ایک تجارت اسی دنیا داراں دے نال کرنے آں۔ میرے بھائی، کتے غلے دی تجارت ہے، کتے مال مویشی دی تجارت ہے، کتے کوٹھیاں بنگلیاں دی تجارت ہے، اللہ اکبر اللہ، کتے دنیا دیاں فصلاں دی تجارت ہے۔ اینا ساریاں تجارتاں دے اندر نفع وی ہے، نقصان وی ہے، مندے ٹھنڈے آندے رہندے نے۔ اللہ اکبر اللہ، دنیا داراں دے نال تجارتاں کرو، گھاٹے دا بھی خوف ہوندا ہے، نقصان بھی ہو جاندا ہے، گھاٹے بھی پے جاندے نے، پریشانیاں دا سامان بھی بن جاندا ہے، پر جیڑی تجارت میرے رب نال کیتی جائے، دنیا تے بھی فائدہ ہے تے آخرت دے اندر بھی نجات دا پیغام ہے۔ آؤ دسنا چاہنا اج اللہ دے نال تجارت دیاں گلاں سنو، اللہ دے نال کیویں تجارت ہو سکدی ہے۔ اللہ فرماندے نے، یا ایوہ الذین آمنو،
هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم، میں تانوں ایسی تجارت دساں، ایسا عمل دساں جیدے تے عمل پیرا ہو کے آخرت دے اندر نہ صرف تسیں جہنم دی دہک دی ہوئی اگ تو بچو گے۔ اللہ نے انعامات کی فرمائے، دھیان کرنا ذرا، جنت دیاں بشارتاں پیاں مل دیاں نے، او عمل کیڑا ہے جن دیاں گارنٹیاں خود پروردگار دے رہا ہے۔ اللہ فرماندے نے تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ فرماندے نے تجارت کیڑی ہے، عمل کیڑا ہے، تسیں اللہ تے ایمان لے آؤ، اپنے پروردگار تے ایمان رکھو، اللہ دی توحید تے ایمان لے کے آؤ، اللہ دی ذات تے ایمان رکھو، اللہ رب العالمین دے احکامات تے ایمان رکھو، اللہ رب العالمین نو بغیر ویکھن تو ایمان لے کے آؤ، میرے رب دی قدرت تے ایمان رکھو، میرے رب العالمین دی توحید تے یقین رکھو، میرے رب العالمین دے غلبے تے یقین رکھو، اللہ نو غفار و قہار جبار العزیز منو، اللہ تے ایمان لے کے آؤ۔ صرف اللہ تے ہی ایمان کافی نہیں، تو امینون باللہ و رسولہ، اللہ فرماندے نے میرے تے ایمان لے آؤ، میرے رسول تے ایمان لے کے آؤ، میرے پیغمبر تے او میں ایمان لے کے آؤ جویں اللہ نے حکم دیتا ہے۔ میرے پیغمبر نو خاتم النبیین منیا جائے، میرے پیغمبر نو امام المرسلین منیا جائے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات نو حرف آخر منیا جائے، میرے پاک پیغمبر دی ذات دے نال سچی اور پکی محبت کیتی جائے۔ تو امینون باللہ و رسولہ، جے دوئیں جہانی کامیابی چاہندے ہو، آخرت دے اندر اللہ کولوں نفع لینا چاہندے ہو، سچیاں تجارتاں کرنا چاہندے ہو، کاٹیاں تو بچنا چاہندے ہو، آخر دیاں سختیاں، آخر دیاں گرمیاں تے تلخیاں تو بچنا چاہندے ہو، اللہ فرماندے نے تؤمنون باللہ و رسولہ، اللہ تے اودے رسول تے ایمان لے کے آؤ، زبان سے تو کہہ دیا لا الہ تو کیا حاصل، جب دل و زبان مسلمان نہیں تو کچھ بھی نہیں، اللہ تے اودے رسول تے او میں ایمان رکھنا ہے۔ جویں اس قرآن دے اندر ایمان دے تقاضیاں دا تذکرہ کیتا گیا ہے، اللہ فرماندے نے اگلی گل سنیا جے، واتو جاہدون فی سبیل اللہ بی اموالکم و انفسکم، اللہ تے رسول تے ایمان رکھن تو بعد اللہ فرماندے نے جو میں دیتا ہے، زندگی بھی میں دیتی ہے، اے جسم و جان بھی کدا دیتا ہے، اور بولو تا صحیح دین والا کون ہے، اے مال دیتا کدا ہے، اللہ دا ہی عطا کیتا ہے۔ فرمایا اللہ اور اس دے رسول تے ایمان رکھن تو بعد میری دتی زندگی، اے جسم و جان، اے تواڈی قوت و طاقت، اور اپنے مالانو میرے راستے دے اندر خرچ کرو۔ اللہ فرماندے نے کائنات دے اندر اے بہترین تجارت ہے، اگر تسی جان لاؤ اے کائنات دا سب تو وڈا خزانہ ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا جہنم تو نجات مل جائے گی، اور کی ملے گا، اللہ تے اودے رسول تے ایمان رکھو گے، مال و جان دے ذریعے جہاد کرو گے، کی ملے گا؟ اللہ فرماندے نے سنو انعامات، پہلا انعام تنجیکم من عذاب علیم، دردناک عذاب تو بچا لیا جائے گا، جہنم دیاں تتیاں ہواواں تو بچا لیا جائے گا، نارے جہنم دیاں سختیاں تو بچا لیا جائے گا۔ دھیان کرنا، دوسرا انعام اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تے ایمان لے آؤ، رسول دی ذات تے ایمان لے آؤ، اپنے مال و جان دے ذریعے جہاد کرو،
ਇਹਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀਆਂ ਗਲਤੀਆਂ ਵੀ ਬਖਸ਼ੀਆਂ ਜਾਣਗੀਆਂ, ਗੁਨਾਹ ਵੀ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇਗਾ। ਇੱਥੇ ਹੀ ਬਸ ਨਹੀਂ, ਤੀਸਰਾ ਇਨਾਮ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾਯੁਦਖਿਲਕੁਮ ਜੰਨਾਤਿਨ ਤਜਰੀ ਮਿਨ ਤਹਤਿਹਲ ਅਨਹਾਰ। ਅੱਲਾ ਉਸ ਜੰਨਤ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾਏਗਾ ਜਿਹੜੀ ਜੰਨਤ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਬੜਾ ਹੁਸੀਨ ਬਣਾਇਆ, ਜਿਹਦੇ ਨੀਚਿਓਂ ਅੱਲਾ ਨੇ ਨਹਿਰਾਂ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਫਰਮਾਇਆ। ਜੇ ਇਸ ਨਹਿਰ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਬਾਗਾਂ ਦੇ ਨਾਲ ਸਜਾਇਆ, ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਮਹਿਲ ਬਣਾਏ, ਬੰਗਲੇ ਤੇ ਕੋਠੀਆਂ ਬਣੀਆਂ ਬਣਾਈਆਂ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਅਲਾਟ ਕਰ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ। ਉਹ ਜੰਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਜਵਾਨੀ, ਉਹ ਜੰਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੱਛਲੀ ਦੀ ਪਹਿਲੀ ਮਹਿਮਾਨੀ, ਉਹ ਜੰਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ਰਾਬਨ ਤੁਹੂਰਾਮ, ਉਹ ਜੰਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਉਮਦਾ ਖਜੂਰਾਮ, ਉਹ ਜੰਨਤ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਜਵਾਨਾਂ ਨੇ ਹੂਰਾਂ ਹੂਰਾਂ ਕਾਦੀਆਂ ਨੇ ਸੂਰਤਾਂ ਕੱਟੀਆਂ, ਮੁਸੱਵਰ ਕੋਈ ਕਰ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤਸੱਵਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਲਈ ਰੱਬ ਨੇ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਹੀਰੇ ਲਾਲ ਮੋਤੀਆਂ ਦੀ ਸੇਜ ਸਜਾਈਏ, ਤੇਰੇ ਲਈ ਬੰਦਿਆ ਤੇਰੇ ਲਈ ਰੱਬ ਨੇ ਜੰਨਤ ਸਜਾਈਏ, ਹੀਰੇ ਲਾਲ ਮੋਤੀਆਂ ਦੀ ਸੇਜ ਸਜਾਈਏ। ਅੰਬ ਕੇਲਾ ਤੇ ਅਨਾਰ ਉਥੇ ਰੱਜ ਰੱਜ ਖਾ, ਬੰਦਿਆ ਤੌਹੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਪਕਾ। ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਸੁਣਨਾ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੀਸਰਾ ਇਨਾਮ ਜੰਨਤਾਂ ਦੇ ਦਾਖਲੇ ਮਿਲਣਗੇ, ਨੇਮਤਾਂ ਵਾਲੀ ਜੰਨਤ ਮਿਲੇਗੀ। ਵਮਾ ਸਾਕਿਨਾ ਤੈਯਿਬਤਨ ਫੀ ਜੰਨਾਤਿ ਆਦਨਿਨ ਜ਼ਾਲਿਕਲ ਫੌਜ਼ੁਲ ਅਜ਼ੀਮ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੱਡੀ ਕਾਮਯਾਬੀ ਉਹ ਹੋਈ ਏ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚ ਕੇ ਜੰਨਤ ਦਾ ਦਾਖਲਾ ਮਿਲਣਾ ਬਹੁਤ ਬੜੀ ਕਾਮਰਾਨੀ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਇਨਾਮ ਮਿਲੇਗਾ ਜਦੋਂ ਅੱਲਾ ਨਾਲ ਤਿਜਾਰਤ ਕਰੋਗੇ ਨਾ, ਇਮਾਨ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਤੇ ਇੰਜ ਦਾ ਬਣਾਓਗੇ, ਜਿਹਾਦ ਕਰੋਗੇ ਮਾਲਾਂ ਤੇ ਜਾਨਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾ ਉਖਰਾ ਤੁਹਿੱਬੂਨਹਾ, ਇੱਕ ਹੋਰ ਬਸ਼ਾਰਤ ਹੈ ਜਿਹਨੂੰ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਕਰਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਉਹ ਕਿਹੜੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਤੇ ਬਸ਼ਾਰਤ ਹੈ! ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾ ਉਖਰਾ ਤੁਹਿੱਬੂਨਹਾ, ਨਸਰੁ ਮਿਨੱਲਾਹੀ ਵਫਤਹੁਨ ਕਰੀਬੁਨ ਵਬਸ਼ਿਰਿਲ ਮੁਮਿਨੀਨ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਬਸ਼ਾਰਤ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਮਿਲੇਗੀ। ਤੁਸੀਂ ਨਿਕਾਹ ਕਰੋਗੇ, ਤੁਹਾਡੇ ਨਿਕਾਹ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਬਰਕਤ ਹੈ। ਤੁਸੀਂ ਤਿਜਾਰਤ ਕਰੋਗੇ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਤੇ ਬਰਕਤ ਸ਼ਾਮਲੇ ਹਾਲ ਹੋਏਗੀ। ਤੁਸੀਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਸੁਲਾਹ ਕਰੋ ਤੇ ਕਰਵਾਓਗੇ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਖੈਰੋ ਬਰਕਤ ਹੋਏਗੀ। ਤੁਸੀਂ ਸਿਆਸਤ ਕਰੋਗੇ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਖੈਰੋ ਬਰਕਤ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਨਾਜ਼ਲ ਹੋਏਗੀ। ਅੱਲਾਹੋ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਸੱਚੀਆਂ ਤਿਜਾਰਤਾਂ ਕਰੋਗੇ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਮਗਫਰਤ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦਾ ਪੈਗਾਮ ਸੁਣਾਵਾਂਗਾ, ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਮਦਦ ਦਾ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਪੈਗਾਮ ਸੁਣਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਅਜ਼ੀਮ ਫਤਿਹ ਵੀ ਅਤਾ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਉਹਦੇ ਮਕਸਦ ਦੇ ਅੰਦਰ ਫਤਿਹ ਮਿਲ ਜਾਏਗੀ, ਕਾਮਯਾਬੀ ਮਿਲ ਜਾਏਗੀ। ਹੁਣ ਮੇਰੇ ਭਾਈ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਕਰਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬਾ ਕਰਾਮ ਦੀ ਚਾਹਤ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਕੀ ਸੀ? ਐ ਅੱਲਾਹ, ਐ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ਾਤੇ ਗਿਰਾਮੀ, ਸਾਨੂੰ ਇੰਜ ਦਾ ਅਮਲ ਦੱਸੋ ਜਿਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰੀਏ ਤੇ ਸਾਨੂੰ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਏ, ਜਹਨਮ ਤੋਂ ਆਜ਼ਾਦੀ ਮਿਲ ਜਾਏ, ਜੰਨਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਮਿਲ ਜਾਏ। ਆਓ ਮੇਰੇ ਭਾਈ, ਜੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਜਹਨਮ ਤੋਂ ਨਿਜਾਤ ਮਿਲ ਜਾਏ, ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਕਾਮਯਾਬੀ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਸਰਟੀਫਿਕੇਟ ਮਿਲ ਜਾਏ, ਫਿਰ ਆਓ ਅੱਲਾ ਤੇ ਉਵੇਂ ਈਮਾਨ ਰੱਖੋ ਜਿਵੇਂ ਬਿਲਾਲੇ ਹਬਸ਼ੀ ਨੇ ਈਮਾਨ ਰੱਖਿਆ, ਤੌਹੀਦ ਦੇ ਤਕਾਜ਼ਿਆਂ ਨੂੰ ਪੂਰਾ ਕੀਤਾ, ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਮਾਲੋ ਜਾਨ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਪੇਸ਼ ਕਰਕੇ
اللہ تے اودے رسول تے ایمان رکھیا، مالاں دے نال بھی جہاد کیتا اور اپنی جاناں دے نال بھی جہاد کیتا۔ ادھر ویکھیا جے ذرا، جہاد تو مراد کلا قتال ہی نہیں، لڑائی نہیں، کتے جہاد دا نام سن کے ڈر نہ جایا جے، اپنی جاناں تے ذریعے بھی جہاد کرنا ہے۔ کیویں جہاد کرنا ہے؟ اے نفس کہندا ہے رات بڑی ٹھنڈی ہے، اج دا صبح دا موسم بھی بڑا ٹھنڈا ہے، پانی دی بھی بڑی ٹھنڈک ہے، بستر کہندا ہے اجے تینوں میرے اندر آرام کرن دی ضرورت ہے۔ اے اپنے نفس دے خلاف جہاد کردا ہے، اپنا بستر چھوڑدا ہے، ٹھنڈے پانی دے نال وضو کردا ہے۔ اے نہیں سوچدا کہ اج رات تے میں 1 بجے سوتا ساں، اج رات تے میں پچھلے پیر سوتا، اس واسطے 7-8 بجے تک سوتا رہاں تے کوئی گل نہیں۔ او انہاں ساریاں چیزاں دی قربانی دیندا ہے، اے نفس دے خلاف جہاد ہے، اے دل چندا ہے۔ بدکاری تے بے حیائی دے ڈرامے تے فلماں ویکھ لیاں جائے، اے انہاں تو اپنا دامن بچا لیندا ہے۔ اے نفس دے خلاف جہاد ہے، دل چندا ہے بدکاری دے ول آمادہ ہو جائے، اے اپنے آپ نو روک لیندا ہے۔ اللہ اکبر، اللہ دل چندا ہے اللہ دیاں حرام کردہ چیزاں اچریا جائے، اے اپنے نفس تے قابو پا لیندا ہے۔ وَتُ جَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ، او اپنے نفس دے نال جہاد کردا ہے، مال دے نال جہاد کردا ہے۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، میں جہنم دیاں تتیاں ہواواں تو بچاواں گا، جنت دے داخلے عطا کراں گا، گناہاں نوں نیکیاں بنا دیواں گا، تے جنت دے اندر اوتھوں تک ملکیت دیواں گا، اندی اوتھوں تک میں کوٹھی تے بنگلہ بناواں گا۔ جتھے تک ایدی نظر جائے گی اوتھوں تک ہی میں نو مالک بنا دیواں گا، جنتیاں حوراں دا دلہا بنا دیواں گا۔ ہن سنیا جے ذرا، صحابہ کرام نے بھی تجارت کیتی ہے، تجارتاں اج بھی اساں کرنے ہاں، پر ایک تجارت اللہ دے نال کر کے ویکھو فائدہ کی ہوئے گا۔ ادھر تکیا جے ذرا، میرے اور تواڈے پیرو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک بنی اسرائیل دا بندہ سی، اللہ پاک نے نا اونوں جنت دا اللہ نے او دے واسطے اعلان کر دیتا، اون دے واسطے جنت دیاں بشارتاں سنا دیتیاں گئیاں۔ اللہ دی قسمیں، سنو ذرا سچیاں تجارتاں دے نال کیویں جنت دا پیغام ملدا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، تاجر الصدوق الامین مع النبیین، فرمایا جڑا تاجر سچی تجارت کردا ہے قیامت دے نبیاں تے صدیقاں نال کھڑا ہوئے گا۔ اچھا بندہ ہے دنیا دے اندر، تاجر ماڑا بندہ نہیں ہوندا، تے اللہ قیامت دے دن سچیاں تجارتاں کرن والیاں نو اچھیاں نبیاں تے صدیقاں دے نال ہی کھڑا کرے گا۔ ادھر تکیا جے ذرا، کیویں دیاں تجارتاں کرنیاں نے؟ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، بنی اسرائیل دا بندہ فوت ہویا، جنت دا داخلہ مل گیا، اینوں دسیا گیا کہ تینوں جنت دی بشارت تیری تجارت دی وجہ تو ملی ہے۔ اللہ اکبر، اللہ اے پوچھدا ہے، اللہ تینوں میرا کیڑا عمل پسند آیا جیدی وجہ تو مینوں جنت دی گارنٹی تے بشارت سنا دیتی گئی؟ آواز آندی ہے، بندیا تو دنیا دے اندر تجارت کردا سیں، تو دنیا دے اندر اپنا کاروبار تے معاملات جدوں کردا سیں، تو اپنے ماتحت ذمہ داراں نوں لوکاں کول جدوں وصولی کرن واسطے بھیجدا سیں، مال اکٹھا کرن واسطے، درہم و دینار پیسے لین واسطے بھیجدا سیں، یاد کر تو اپنے ماتحتاں نوں آندا سیں، فلاں دے کول جاؤ، فلاں دے کول جاؤ، فلاں دے کول جاؤ، او دے کول وصولی کر کے لے کے آؤ، تے اودوں تو جان لگیاں اے وی کہندا سیں کہ جیڑا دے سکدا ہے اون دے تو لے آیا جے، جڑا نہیں دے سکدا اونوں مہلت دے دیا جے۔ اللہ دی قسم ہے، اللہ دی رب العالمین دی بارگاہ دے اندر اینا مل پیا، اللہ فرماندے نے اوے تو دنیا دے اندر میرے بندیاں تے نرمی تے آسانی کردا سیں، اپنی تجارت دے اندر تو ہمدردیاں کردا سیں، تو مقروضاں نوں مہلت دیندا سیں، اس بول دی وجہ تو، اس عمل دی وجہ تو اللہ رب العالمین نے تیری خیر خائی دی وجہ تو اج تیرے تے خیر کیتی ہے، جہنم تو بچا کے تینوں جنت دا داخلہ دے دیتا ہے۔
اللہ اکبر اللہ میرے بھائی دھیان کرنا ذرا بڑی عقیدت دے نال ایک حدیث پاک دے اندر میں پڑھیا ہے جڑا کسے مقروض نو مولت دیندا ہے نا آپ نے فرمایا قیامت دے دن اللہ عرش پاک دا سایہ نصیب فرمائے گا تے پر ایک گل ایس معاشرے چ یاد رکھیا جے قرض بھی ویک سوچ کے دینا چاہیے ہے کئی بندے نا ایک ہفتے واسطے قرض لے کے جاندے نے تے چھیاں چھیاں سالاں تک نا پھر محبتاں ہی ختم ہو جاندیاں نے اے اللہ رب العالمین دے ہاں بات نا پسندیدہ ہے جیڑا بندہ ہے مومن قرض لین لگے ہیں نیت کردا ہے نا یار میں دو مہینیاں دی گل کیتی ہے ایک ہفتے دی گل کیتی ہے ایک سال دی گل کیتی ہے پکی نیت تو کریا کر مدد کرنا میرے رب رحمان دا کم ہوئے گا اوے جدو نیتیں کھوٹیاں ہون تے برکتاں اٹھا لیاں جاندیاں نے حضرات گرامی سنو میرے پاک نبی دے صحابہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جان نثاراں دی تجارت اللہ اکبر اللہ سنیا جے ذرا بڑی عقیدت دے نال مدینے دے اندر قحط واقعہ ہو گیا ہے مدینے دے لوگ بھوک دے اندر افلاس دے اندر مبتلا نے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آپ دی سیرت طیبہ نو صحیح معنی دے اندر اپنایا ہے تے صحابہ کرام نے اپنایا ہے مدینے دے اندر قحط واقعہ ہو گیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا مال شام دیاں منڈیاں چوں 1000 اونٹ تے لدیا مال انج سمجھ لو 1000 کنٹینر جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سخیاں دے بادشاہ دا مال شام دیاں منڈیاں چوں مدینے وال آ رہا ہے جدوں مدینے دے تاجدارانوں نوں مدینے دے تجار دی جماعت نوں پتہ چلیا سارے مدینیوں باہر کھڑے ہو گئے جناب عثمان دے مال دیاں بولیاں لگ دیاں نے ایک آندا ہے اے پیارے عثمان میں تہاڈا مال خریداں گا اگر 10 روپے والی چیز ہے اساں 12 وچ خریداں گے ایک اور ٹولا بولیا انہاں آکھیا 10 والی چیز 14 روپے چ خریداں گے اللہ اکبر اللہ ایک تیسرا گروہ رہندا سی او کہن لگا اسی 10 روپیاں والی چیز 15 وچ خریداں گے تے ایتھوں اگے ساڈی بس ایہدے تو زیادہ اسی مل نہیں لا سکدے اللہ اکبر اللہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عثمان دی سخاوت دیاں میرے بھائی قیامت تک حضرت عثمان دی سخاوت دا چرچا ہوندا رہنا ہے میرے پاک نبی نے 22 مرتبہ عثمان نو جنت دی گارنٹی دتی ہے تے سخاوت دی وجہ تو دتی ہے شرم و حیا دی وجہ تو دتی ہے مدینے دے سارے تاجر حیران نے اسی اینا مل لا دتا ہے اے اپنا مال اجے بھی نہیں دے رہے حضرت عثمان کہندے نے اوے مدینے دے تاجرو میری تجارت تواڈے نال نہیں مینو ایک جگہ تو اے دنالوں بھی زیادہ ملتا ہے اے سارے بڑے حیران ہوئے کہ اسی بڑے تاجر ہاں ساڈے تو وڈا بزنس مین کوئی نہیں تے انہاں نوں زیادہ مال دین والا مدینے دے اندر کون ہے ایک دوسرے دی جماعت تاجراں دی جماعت جان دی ہوندی ہے کہ اس تو بعد کوئی بندہ مول نہیں لا سکدا سب تو زیادہ اے ہوئی مول سی جڑا اساں لا دیتا ہے اے تجارت کی دے نال ہو رہی ہے حضرت عثمان نے کیسیاں سخاوتاں دا دریا بہایا آپ نے فرمایا لوگوں میں تجارت او دے نال کیتی ہے جیڑا ایک دے بدلے 10 گنا دیندا ہے اللہ اکبر اللہ میں اس رب دے نال تجارتاں کر لئیاں نے جیڑا کہندا ہے من جا بالحسنتی فلہو عشر امثالیا اللہ فرماندے نے ایک نیکی لے کے آؤ گے تے میں 10 گنا دیواں گا میرے محبوب نے فرمایا اللہ تیری رحمت وسیع ہے تے اے اجر تھوڑا ہے اللہ فرماندے نے سونےو جے تھوڑا ہے تے کہو سبحان اللہ میں اجر بہتا دساں اجر بہتا سنو اللہ رب العالمین جنی او دی رحمت وسیع ہے اوناں ہی اللہ رب العالمین مول پاندا ہے اے قرآن سنیا جے تیسرا سپارہ اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ اللہ فرماندے نے دساں تے بس نہیں میرا رب اینا مہربان ہے
ਉਹ ਚਾਹੇ ਤੇ ਇੱਕ ਨੇਕੀ ਨੂੰ 700 ਤੱਕ ਵੀ ਬੜਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਇੱਕ ਦਾਣੇ ਤੋਂ 7 ਸਿੱਟੇ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਦਾਣੇ ਤੋਂ ਕਿੰਨੇ ਸਿੱਟੇ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ, 7 ਸਿੱਟੇ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੇ ਹਰ ਸਿੱਟੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ 100-100 ਦਾਣਾ ਪੈਕ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਕੁਦਰਤਾਂ ਕਿਹਦੀਆਂ ਨੇ? ਓਏ ਜੇ ਰੱਬ ਇੱਕ ਦਾਣੇ ਤੋਂ 700 ਤੈਨੂੰ ਦਾਣਾ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, ਉਹ ਰੱਬ ਤੇਰੀ ਇੱਕ ਨੇਕੀ ਨੂੰ 700 ਤੱਕ ਵੀ ਬੜਾ ਸਕਦਾ ਹੈ। ਪਰ ਜੇ ਜ਼ਕਾਤਾਂ ਦਿਓਗੇ, ਉਸ਼ਰ ਦਿਓਗੇ ਤੇ ਝਾੜ ਪੂਰਾ ਆਏਗਾ, ਬੋਹਰਾਨ ਤੋਂ ਬਚੇ ਰਵੋਗੇ, ਤੇ ਜੇ ਰੱਬ ਦਾ ਹੱਕ ਖਾਓਗੇ ਨਾ, 1,00,000 ਰੁਪਈਏ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਜਨਾਬ ਤੁਸੀਂ 2,500 ਰੁਪਈਆ ਵੀ ਆਪਣਾ ਸਦਕਾ ਤੇ ਜ਼ਕਾਤ ਸਮਝ ਕੇ, ਇਹਨੂੰ ਫਰਜ਼ ਸਮਝ ਕੇ ਅਦਾ ਨਾ ਕੀਤਾ, ਤੇ ਫਿਰ ਬਰਕਤਾਂ ਵੀ ਉੱਠ ਜਾਣਗੀਆਂ ਤੇ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਤਰਫੋਂ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੀ ਬੰਦ ਹੋ ਜਾਣਗੇ। ਬਰਕਤਾਂ ਉਦੋਂ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਖਰਚ ਕੀਤਾ ਜਾਏਗਾ। ਮੇਰੇ ਭਾਈ, ਆਓ, ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਮਈਸ਼ਤ ਦੇ ਇਸਤਿਹਕਾਮ ਦਾ ਫਲਸਫਾ ਜ਼ਕਾਤ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ, ਔਰ ਬੜੇ ਬੜੇ ਮਾਲਦਾਰ ਹੁਜਾਤ ਵੀ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਵੀ ਹਰ ਸਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਸਦਕਾ ਉਂਝ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਜ਼ਕਾਤ ਨਹੀਂ ਕੱਢਦੇ ਕਿ ਹੁਣ 1 ਕਰੋੜ ਰੁਪਈਆ ਹੈ ਤੇ 1 ਕਰੋੜ 'ਚ ਕਿੰਨੀ ਜ਼ਕਾਤ ਬਣਦੀ ਹੈ ਜੀ? 2,50,000 ਰੁਪਈਆ ਜ਼ਕਾਤ ਬਣਦੀ ਹੈ, ਤੇ 10 ਕਰੋੜ ਵਾਲੇ ਦੀ 2,50,000 ਜ਼ਕਾਤ ਬਣੇਗੀ, ਤੇ ਦੁਆ ਫਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਹੁਣ ਤੇ ਮਾਲ ਦੀਆਂ ਇੰਨੀਆਂ ਬੇਕਦਰੀਆਂ ਨੇ ਨਾ, ਇਹ ਤੇਰੇ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਖਿਲਾੜੀ ਖੇਲਦੇ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਅਖਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਪੜ੍ਹਿਆ ਕਿ 21 ਕਰੋੜ ਰੁਪਈਆ ਜਿਹੜੀ ਇਫਤਤਾਹੀ ਤਕਰੀਬ ਸੀ ਨਾ, ਉੱਥੇ ਖਰਚ ਹੋਇਆ, ਤੇ 350 ਫਨਕਾਰ, ਡਾਂਸ ਕਰਨ ਵਾਲੇ ਅਦਾਕਾਰ, ਉਹਨਾਂ ਆਪਣਾ ਆਪ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਵੀ ਅਸੀਂ ਵੀ ਨੱਚਣਾ ਟੱਪਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਵੀ ਬੇਹਯਾਈ ਦੇ ਕਰਤੱਬ ਦਿਖਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਵੀ ਬੁਲਾਓ। ਉਹ ਇੱਧਰ ਰੱਬ ਪਿਆ ਬੁਲਾ ਰਿਹਾ ਹੈ, ਰੱਬ ਤੇ ਦਰ ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਦੇਣ ਲਈ ਤਿਆਰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਰਕਸੋ ਸਰੂਰ ਦੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਸਜਾਉਣ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਨੌਜਵਾਨ ਤੇ ਸਾਰਾ ਮੁਆਸ਼ਰਾ ਤੇ ਸਾਰਾ ਤਬਕਾ ਹੀ ਇਸੇ ਪਾਸੇ ਲੱਗਿਆ ਹੈ। ਮੇਰੇ ਭਾਈ, ਆਓ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹ ਨਾ ਫਿਕਰਾਂ ਕਰਿਆ ਕਰ, ਮੇਰਾ ਮਾਲ ਘੱਟ ਜਾਣਾ ਹੈ, ਬੈਂਕ ਚੋਂ ਮੈਨੂੰ ਮੈਸੇਜ ਆ ਜਾਣਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਅੱਜ ਤੂੰ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ 1 ਦਿਰਹਮ ਦਿਨਾਰ ਦੇਵੇਂਗਾ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ 1,00,000 ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਦਿੱਤਾ ਵੀ ਤੇ ਉਹਦਾ ਮਾਲ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣਾ ਸਾਰਾ ਮਾਲ 1,000 ਊਂਠਾਂ ਤੇ ਮੁਸ਼ਤਮਿਲ ਗੱਲਾ ਹੈ ਮਦੀਨੇ ਦੇ ਫੁਕਰਾ ਦੇ ਅੰਦਰ, ਮਦੀਨੇ ਦੇ ਮਸਾਕੀਨ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੀ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੇ ਯਾਰ ਦੀਆਂ ਸਖਾਵਤਾਂ ਤੇ ਵੇਖਣਾ, ਜਿਨੇ ਮਦੀਨਾ ਦੇ ਅੰਦਰ ਬੇਰੇ ਰੂਮਾਂ ਖਰੀਦਿਆ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਸਤੇ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਤਸੀਹ ਕੀਤੀ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਸਤੇ, ਤਬੂਕ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲੇ ਦੇ ਢੇਰ ਲਾਏ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ। ਉਸਮਾਨ ਕੌਣ? ਉਸਮਾਨ ਹੈ ਜਿੰਦੇ ਮਾਲ ਨੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਫਾਇਦਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਉਸਮਾਨ ਪਿਆਰੇ ਵਾਂਗੂ ਮਜ਼ਲੂਮ ਹੋਰ ਕੋਈ ਨਾ, 40 ਦਿਨਾਂ ਦਾ ਪਿਆਸਾ ਮਜ਼ਲੂਮ ਹੋਰ ਕੋਈ ਨਾ, ਮਿਲਿਆ ਨਾ ਘਰ ਦਾ ਪਾਣੀ ਇਹ ਜ਼ੁਲਮ ਇੰਤਿਹਾ ਦਾ, ਅਰਸ਼ੇ ਬਰੀ ਤੇ ਚਰਚਾ ਉਸਮਾਨ ਬਾਹਯਾ ਦਾ, ਹੈ ਸ਼ਾਨ ਰੱਬ ਵਧਾਇਆ ਸਖੀਆਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ। ਸ਼ਾਨ ਕਿਵੇਂ ਮਿਲਿਆ ਹੈ? ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਰਾਤ ਖਾਬ ਆਇਆ ਤੇ ਖਾਬ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ, ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਸਲਾਮ ਦਾ ਨੂਰਾਨੀ ਚਿਹਰਾ, ਆਪਨੇ ਸਫੇਦ ਲਿਬਾਸ ਜ਼ੇਬੇ ਤਨ ਕੀਤਾ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਸਲਾਮ ਆਪਣੀ ਸੋਹਣੀ ਸਵਾਰੀ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਤੇਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਰਾਹਾਂ 'ਚ ਖੜੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਲਈ ਖੜੇ ਨੇ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਪਿਆਰੇ ਅਬਦੁੱਲਾ, ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਮਿਲਣ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ, ਅੱਜ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਇੰਨੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਤਜਾਰਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਦੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦਾ ਨਿਕਾਹ ਜੰਨਤ ਦੀ ਇੱਕ ਆਲੀ ਹੂਰ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਅੱਲਾ ਆਪ ਉਸ ਨਿਕਾਹ ਦਾ ਇਹਤਮਾਮ ਕਰਵਾਉਂਦਾ ਹੈ, ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਤੇ ਮੈਂ ਉਸ ਨਿਕਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕਤ ਲਈ ਪਿਆ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ।
ਇੰਨਾ ਮੁੱਲ ਪੈਂਦਾ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਚ ਦਿੱਤਿਆਂ। ਇੱਧਰ ਤੱਕਿਆ ਜੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਤਿਜਾਰਤਾਂ ਕਰਕੇ ਦਿਖਾਈਆਂ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ। ਮੇਰੇ ਭਾਈ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦੇ ਜਿਹਨੇ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਚ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਤੇ ਘਾਟਾ ਪੈ ਗਿਆ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਖੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ 16 ਜਾਂ 15 ਬਗਾਤ ਸਨ ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਹੋਈ, ਲਨ ਤਨਾਲੁਲ ਬਿਰਰਾ ਹੱਤਾ ਤੁਨਫਿਕੂ ਮਿਮਾ ਤੁਹਿੱਬੂਨ। ਉਹ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਤੁਹਾਨੂੰ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਏ ਉਹ ਹੋਈ ਰੱਬ ਨੂੰ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਏ, ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਨੂੰ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਏ ਉਹ ਹੀ। ਔਰ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਿਆਰਾ ਹੈ ਨਾ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰ, ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਦੀਨ ਸਿਖਾ। ਅੱਲਾ ਨੀਅਤਾਂ ਜਾਣਦਾ ਹੈ। ਔਰ ਜਿਹੜਾ ਪਲਾਟ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਖਜ਼ਾਨਾ ਆਪ ਨੂੰ ਪਸੰਦ ਹੈ ਉਹਨੂੰ ਖਰਚ ਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੇ। ਹਾਂ ਜਿਵੇਂ ਦੀ ਨੀਅਤ ਕਰੇਗਾ ਉਵੇਂ ਦਾ ਹੀ ਅਜਰ ਮਿਲੇਗਾ। ਐ ਮਾੜੀਆਂ ਤੇ ਨਕਮੀਆਂ ਸ਼ੈਵਾਂ ਦਾ ਅਜਰ ਵੀ ਫਿਰ ਉਸੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮਿਲੇਗਾ। ਹਜ਼ਰਾਤ ਗਿਰਾਮੀ ਧਿਆਨ ਕਰਨਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ 16 ਬਗਾਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਉਹ ਬਾਗ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਹੈ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਮੁਤਸਿਲੇ ਬਿਰਹਾਨਾਮੀ ਬਾਗ, ਬੜਾ ਪਿਆਰਾ ਸੀ, ਇਹਦਾ ਫਲ ਵੀ ਬੜਾ ਉਮਦਾ ਸੀ ਨਾ। ਇਹ ਪਿਆਰਾ ਕਿਉਂ ਨਾ ਹੁੰਦਾ, ਇਸ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਲੱਗੀਆਂ ਸਨ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਮੇ ਕਦਮ ਹੁੰਦੇ, ਆਪ ਬੈਠਦੇ ਦਰਖਤਾਂ ਦੇ ਸਾਏ ਹੇਠ ਬੈਠਦੇ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਕਸਰ ਉਕਾਤ ਅਬੂ ਤਲਹਾ ਦੇ ਬਿਰਹਾਨਾਮੀ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦੇ ਸੀ। ਇਹਦਾ ਪਾਣੀ ਵੀ ਬੜਾ ਸ਼ੀਰੀ ਸੀ, ਇਹਦਾ ਫਲ ਵੀ ਬੜਾ ਉਮਦਾ ਸੀ। ਹੁਣ ਕੁਰਾਨ ਆ ਗਿਆ, ਕੁਰਾਨ ਉਹ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦੀਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ 'ਚ ਖਰਚ ਕਰਨਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਲਹਾ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਨੂੰ ਗਵਾਹ ਬਣਾਇਆ, ਐ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮਾਲ ਤੇ ਮੇਰਾ ਹੋਰ ਵੀ ਹੈ, ਬਾਗ ਤੇ ਮੇਰੇ ਹੋਰ ਵੀ ਨੇ, ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ, ਇਹਦਾ ਪਾਣੀ ਵੀ ਮਿੱਠਾ ਹੈ, ਇਹਦਾ ਫਲ ਵੀ ਉਮਦਾ ਹੈ, ਮੁੱਲ ਵਾਵਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਔਰ ਇਸ ਫਲ ਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡੇ ਕਦਮ ਲੱਗੇ ਨੇ। ਇਸ ਪਿਆਰ ਇਸ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਕਿ ਤੁਹਾਡੀ ਇੱਥੇ ਜ਼ਾਤੇ ਗ੍ਰਾਮੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਸੀ, ਮੈਨੂੰ ਇਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਬੜਾ ਹੈ। ਸੋਹਣਿਓ ਗਵਾਹ ਬਣ ਜਾਓ, ਇਹ ਬਾਗ ਮੈਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਸੀ, ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਬਾਗ ਸੀ, ਇਹਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ 'ਚ ਸਦਕਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਗਵਾਹ ਬਣਾ ਲਿਆ ਹੈ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇੰਨਾ ਰਾਜ਼ੀ ਹੋਏ, ਇੰਨਾ ਖੁਸ਼ ਹੋਏ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਓਏ ਅਬੂ ਤਲਹਾ ਤੂੰ ਸੋਹਣੀਆਂ ਤਿਜਾਰਤਾਂ ਕੀਤੀਆਂ ਹੋਈ, ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਇਸ ਬਾਗ ਦੇ ਬਦਲੇ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗਾਂ ਦਾ ਮਾਲਿਕ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਤਿਜਾਰਤ ਜੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਘਾਟਾ ਨਹੀਂ ਪਏਗਾ, ਇਹ ਘਾਟੇ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਤਿਜਾਰਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨੇ, ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਤਿਜਾਰਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਘਾਟਾ ਹੈ। ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਸੁਣੋ ਤੇ ਮੈਂ ਬਾਤ ਮੁਕਾ ਦੇਵਾਂ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਤਿਜਾਰਤ ਦੇ ਅੰਦਰ ਧੋਖਾਦਹੀ ਤੋਂ ਔਰ ਮਿਲਾਵਟ ਤੋਂ ਮਨਾ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨਾ ਅਕਸਰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਰਕੀਟ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂਦੇ ਸੀ। ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ ਜ਼ਰਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਤਬਲੀਗ ਸਿਰਫ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਚੌਕਾਂ ਚੁਰਸਤਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਮੰਡੀਆਂ ਮਾਰਕੀਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਹੈ। ਮਾਰਕੀਟ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਗਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਦੇਖਿਆ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਚੁੱਕੀ ਸੀ। ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਨੇ ਤਰਬੀਅਤ ਕੈਸੀ ਕੀਤੀ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਹਰ ਰੰਗ ਸਿਖਾਇਆ, ਹਰ ਅਦਬ ਸਿਖਾਇਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਦੋਂ ਗਏ ਆਪਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਇੱਕ ਗੱਲੇ ਦਾ ਢੇਰ ਲੱਗਿਆ ਹੈ, ਤੇ ਬਾਰਿਸ਼ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਉਸ ਢੇਰ ਤੇ ਸੁੱਕਾ ਅਨਾਜ ਪਿਆ ਸੀ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਤਿਜਾਰਤ ਦੇ ਕਿੰਨੇ ਸੁਨਹਿਰੀ ਅਸੂਲ ਪਤਾ ਸੀ। ਆਪ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਨਬੂਵਤ ਵਾਲਾ ਹੱਥ ਦਾਖਲ ਕੀਤਾ ਤੇ ਥੱਲਿਓਂ ਗਿੱਲਾ ਮਾਲ ਨਿਕਲਿਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਈ ਇਹ ਕੀ ਮਾਮਲਾ ਹੈ, ਉੱਤੇ ਖੁਸ਼ਕੇ ਥੱਲੇ ਤਾਰੇ, ਗਿੱਲਾ ਰਾਸ਼ਨ ਹੈ, ਮਾਲ ਗੱਲਾ, ਤੇ ਇਹ ਕਫੀਅਤ ਕੀ ਹੈ। ਇਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਸੋਹਣਿਓ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਇਹ ਰਲਿਆ ਮਿਲਿਆ ਸਾਰਾ ਹੀ ਵਿਕ ਜਾਏਗਾ। ਆਪ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਉਸ ਮੌਕੇ ਤੇ ਫਰਮਾਇਆ ਮਨ ਗਸ਼ਾ ਨਾ ਫਲਈਸਾ ਮਿੰਨਾ, ਭਵੇਂ ਸਿਹਾਬੀ ਹੈ, ਕਿਹੜਾ ਵੀ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮਿਲਾਵਟ ਕਰੇਗਾ ਉਹਦਾ ਸਾਡੇ ਨਾਲ ਤਾਲੁਕ, ਉਹਦਾ ਸਾਡੇ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਹੀਂ। ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਧੋਖੇ ਦਹੀਆਂ, ਮਿਲਾਵਟਾਂ, ਜ਼ਖੀਰਾ ਅੰਦੋਜ਼ੀਆਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ।
اور اگلے دن میں اخبار دے اندر پڑھیا کہ ایک فیصلہ باد دینا ایک بہت بڑے تاجر نے سینکڑوں جڑیاں دال دیاں بوریاں سی نا وہ سٹاک کیتیاں سی کہ ہولی ہولی ہور مہنگی ہو رہی ہے، جدوں پیسے واہ واہ لبن گے ادو مارکیٹ کھولاں گے، پیسے واہ واہ مل جان گے، یہ حرام ہے۔ ذخیرہ اندوزی میرے پاک پیغمبر نے سختی نال منع کیتی ہے۔ کئی تاجر ایسے ہوندے نے کہ قحط پی جائے، جدوں چیز لبے کوئی نہ، دانے مک جان، ادو اسی اپنے مرضی دے نال مل تے بھا لگاواں گے، یہ ناجائز ہے۔ ہاں اگر وہ چیز مارکیٹ دے اندر ملدی پئی ہے، کوئی قحط بحران نہیں، تے پھر بندہ ذخیرہ کر سکتا ہے۔ اگر نیت یہ ہوئے کہ اینو تالے چ سٹور چ رکھاں گے، جدو پیسے واہ واہ ملن گے ادو کڈاں گے، مسلمان بھکھے مر رہے ہون، ادو اللہ اس مال نو وبال بنا دے گا، مال فتنہ بن جائے گا۔ حضرات گرامی سننا، ذرا بات دور نہ نکل جائے، تابعین دی ایک جماعت چلدیاں چلدیاں تجارت دا مال لے کے انج کر کے جزیریاں دے اندر پہنچی، ملائیشیا اور انڈونیشیا دے علاقے، جزائر دے علاقے سننا، اوتھے مال تجارت لے کے آئے۔ ایک علاقے دے اندر بستی دے اندر قانون سی کہ ایتھے کوئی چیز ویچن تو پہلا اس ملک دے بادشاہ دے کو اجازت لینی پیندی سی۔ اے تابعین دی جماعت اس بادشاہ دے کول آئے، کہن لگے بادشاہ سلامت اسی اپنا مال تہاڈی رعایا دے اندر وچنا، اجازت دے دیو۔ بادشاہ سیاں بندہ ہے، دنا بندہ ہے، بڑا عاقل تے سمجھدار ہے، کہن لگا ساڈے علاقے دے اندر تہاڈے کول جڑا اناج غلہ ہے ایدی کمی واقع ہے، ایدا قحط ہے، ایندی قلت واقع ہے، تسی انج کرو میں تانوں بھیج دینا فلاں علاقے دے اندر، اینے میل سفر کرو، اوتھے اپنا مال لے جاؤ، اوتھے تانوں مل زیادہ لگ جائے گا، پرافٹ تے منفعت زیادہ ہو جائے گی۔ ایتھے تے اس چیز دی قلت بڑی ہے، لوگاں دے اندر قحط مبتلا ہے، تانوں مل نہیں لگنا، چیز دی اصل رقم بھی نہیں ملنی، اس واسطے تسی اوتھے چلے جاؤ۔ ہن تابعین نے بھی تجارت کیتی ہے، دھیان کرنا ذرا، انہاں اپنا مال اس علاقے دے اندر ہی فروخت کرنا چاہیا۔ اگوں انہاں نوں اے بات سنا دیتی گئی، ایک میرے نبی پاک دا جان نثار تابعین دے وچوں اچا مقام رکھنے والے، انہاں دے کول 300 اونٹاں تے لدیا مال غلہ ہے، انہاں نے دل دے اندر نیت کیتی کہ اے علاقے دلوک تے فاقے دے اندر نے، بھوک دے اندر نے، مصیبت دے اندر نے، انہاں نوں چھڈ کے اگے مال لے کے جانا کوئی اچھی بات نہیں، اے بھی اونٹاں دیاں کتاراں اللہ نے دتیاں نے، تے اللہ ہور عطا کر دے گا۔ اللہ اکبر، اللہ، ایک نے اپنی خواہش ظاہر کیتی، دوسرا کہن لگا تسی امیر قافلہ ہو، جو تہاڈی نیت تے جو تہاڈی چاہت ہے میری بھی وہی چاہت ہے، مویں اپنا 100 اونٹاں دا غلہ ایتھے ہی دے دیواں گا۔ تیسرے نے آکھیا میں بھی یہ چاہنا کہ غریباں مسکیناں دے اندر قحط دے مارے لوکاں دے اندر خرچ کر دیتا جائے۔ تینوں مشورہ کر کے بادشاہ دے کول آئے، کہن لگے بادشاہ سلامت اسی تہاڈے نال ایک گل کرنا چاہنے ہاں، اساں مشاورت کیتی، مشورہ کیتا کہ اسی اپنا مال اگے نہیں لے کے جانا، اسی اپنا مال ایتھے جڑے لوگ قحط دے اندر نے، بھوک دے مارے نے، افلاس دا شکار نے، اسی انہاں دے اندر ہی تقسیم کران گے، اے ساڈے اونٹاں دیاں کتاراں نے۔ بادشاہ سلامت اسی چاہنے ہاں کہ تسی اپنی نگرانی دے اندر، اپنی پوری رعایا دے اندر ساڈا مال اللہ دے راستے دے اندر خرچ کر دیو۔ بادشاہ حیران ہو گیا، بادشاہ نے مال دیاں جدوں اونٹاں دیاں کتاراں ویکھیاں دنگ رہ گیا۔ اللہ دی قسمیں، اوے جدوں ایمان انج دا ہووے تے اودوں اثر بھی کردا ہے۔ اے کہن لگا بادشاہ تسی میرے مہمان ہو، ایتھے بیٹھو، مینوں چند منٹ دیو، میں آنا۔ اے بادشاہ جاندا ہے، نہلا لیندا ہے، غسل کر لیندا ہے، عام جوڑا پہن لیندا ہے، شاہی لباس اتار دیندا ہے۔ اے کہندا ہے مینوں اے دسو، تسی بڑے اچھے پہ لگدے ہو، بڑے با اخلاق تے کردار لگدے ہو، مال تے باچ ونڈ پاواں گے، پہلے کلمہ پڑھاؤ تے مینوں مسلمان بنا لو۔ اللہ اکبر، اللہ، بادشاہ مسلمان ہو گیا، نعرہ تکبیر بلند ہویا، جدوں تکبیر تکبیر
ਦੀਆਂ ਸਦਾਵਾਂ ਬੁਲੰਦ ਹੋਈਆਂ। ਲੋਕ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕਰੀਬ ਆਏ, ਗੱਲ ਕੀ ਹੈ, ਮਾਮਲਾ ਕੀ ਹੈ, ਇੰਜ ਦੀ ਗੱਲ ਅੱਗੇ ਤਾਂ ਨਹੀਂ ਸੁਣੀ। ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਆਖਿਆ, ਓਏ ਮੇਰੀ ਰਿਆਇਆ ਵਾਲੋ, ਮੈਂ ਤੇ ਆਪਣੇ ਦਿਲੋਂ ਪਜਾਨੋ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋ ਚੁੱਕਿਆ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਦੀਨ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪ ਆਪਣਾ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਹੈ। ਓਏ ਜਦੋਂ ਨੀਅਤਾਂ ਸੱਚੀਆਂ ਹੋਣ, ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਸੱਚੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਕਿਰਦਾਰ ਵੇਖਿਆ, ਮਾਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਇਹਨਾਂ ਜਦੋਂ ਸੱਚਾ ਕਿਰਦਾਰ ਵੇਖਿਆ, ਇੰਜ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਮਿਸਾਲ ਵੇਖੀ, ਇਹ ਸਾਰੇ ਬਸਤੀ ਦੇ ਲੋਕ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪਿੱਛੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਨੇ, ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਿਲ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੱਜ ਵੀ ਦੇਖਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਜਜ਼ੀਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਮਲਾਸ਼ੀਆ ਤੇ ਇੰਡੋਨੇਸ਼ੀਆ ਦੇ ਅੰਦਰ ਇਸਲਾਮ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਜਾਨ ਅਨੁਸਾਰ ਤਾਬਈਨ ਉਹ ਸਹਾਬਾ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦੇ ਨਾਲ ਪਹੁੰਚਿਆ ਹੈ। ਓਏ ਜਿੰਨਾ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲ ਖਰਚ ਕੀਤਾ ਸੀ, ਕਿਆਮਤ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੱਕ ਇਹਨਾਂ ਜਜ਼ੀਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਇੱਥੇ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਇਸਲਾਮ ਵਾਲੇ ਮੁਸਲਮਾਨ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਰਹਿਣਗੇ, ਉਹਨਾਂ ਸਖੀਆਂ ਦੇ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਹੁੰਦੇ ਰਹਿਣਗੇ। ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਸੋਹਣੀਆਂ ਤਿਜਾਰਤਾਂ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਕਰ ਲਿਆ ਕਰ। ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਜ਼ਾਇਆ ਹੋਵਣ ਕੋਲੋਂ ਜਿਹਨੂੰ ਬਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ, ਓਏ ਜ਼ਾਇਆ ਹੋਵਣ ਕੋਲੋਂ ਇਹਨੂੰ ਜੇ ਬਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ, ਬੈਂਕ ਰੱਬ ਦੇ ਚ ਜਮਾ ਕਰਾ ਬੰਦਿਆ। ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਔਰ ਬੜਾ ਕੀਮਤੀ ਜੁਮਲਾ ਏ, ਦੌਲਤਾਂ ਤੇ ਮਾਣ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਮਿਲਿਆ ਮਾਲ ਤੈਨੂੰ ਜੋ ਹੈ ਇਹ ਫਜ਼ਲ ਰੱਬ ਦਾ, ਮਿਲਿਆ ਮਾਲ ਤੈਨੂੰ ਜੋ ਹੈ ਇਹ ਫਜ਼ਲ ਰੱਬ ਦਾ, ਨਾਲ ਮਿਹਨਤਾਂ ਦੇ ਨਹੀਂ ਉਹ ਕਦੇ ਮਾਲ ਲੱਭਦਾ, ਹੋਵੇ ਲੱਖ ਤੇ ਕਰੋੜ ਬੰਦਾ ਨਹੀਂ ਉਹ ਰੱਜਦਾ, ਨਾਮ ਅੱਲਾ ਦੇ ਜੋ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਆ ਕੇ ਮੰਗਦਾ, ਉਹਨੂੰ ਕਰ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਅਤਾ ਬੰਦਿਆ। ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਜੇ ਮਾਲ ਤੇ ਸੱਪ ਬਣ ਕੇ ਬੈਰਣਾ ਹੀ, ਜ਼ਕਾਤਾਂ ਨਹੀਂ ਦੇਣੀਆਂ, ਉਸ਼ਰ ਨਹੀਂ ਦੇਣੇ, ਗਰੀਬਾਂ ਦਾ ਹੱਕ ਮਾਰਨਾ ਹੈ, ਫਿਰ ਧਿਆਨ ਕਰ ਲੈ ਜ਼ਰਾ ਬੜੀ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ, ਮਾਲ ਜੋੜ ਜੋੜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਵੇਗਾ। ਕਫਨ ਦੀਆਂ ਤੇ ਜੇਬਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਮਾਲ ਜੋੜ ਜੋੜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਵੇਗਾ, ਫਿਰ ਕਦੇ ਵੀ ਦੁਨੀਆ ਤੇ ਨਾ ਮੁੜ ਆਵੇਗਾ, ਵਿੱਚ ਹਸ਼ਰ ਦੇ ਤੂੰ ਬੜਾ ਉੱਥੇ ਪਛਤਾਵੇਂਗਾ, ਫਿਰ ਦੋਜ਼ਖ ਦੇ ਵਿੱਚ ਸੜ ਰੌਲਾ ਪਾਵੇਂਗਾ। ਤੇਰਾ ਤੇਰੇ ਮਾਲ ਦਾ ਬਣਾ ਕੇ ਗੰਜਾ ਸੱਪ ਰੱਬ ਨੇ, ਤੇਰੇ ਗੱਲ ਵਿੱਚ ਦੇਣਾ ਉੱਥੇ ਪਾ ਬੰਦਿਆ। ਕੀਤਾ ਮਾਲ ਤੈਨੂੰ ਰੱਬ ਜੋ ਅਤਾ ਬੰਦਿਆ, ਉਹਨੂੰ ਰਾਹ ਵਿੱਚ ਰੱਬ ਦੇ ਲੁਟਾ ਬੰਦਿਆ। ਇੱਕ ਨੇਕੀ 10 ਗੁਣਾ ਵਧੇਗੀ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 10 ਗੁਣਾ ਹੀ ਨਹੀਂ 700 ਗੁਣਾ ਵਧੇਗੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਰਾਜ਼ੀ, ਮਨ ਜ਼ਲਜ਼ੀ ਯੁਕਰਿਜ਼ੁਲਲਾ ਕਰਜ਼ਨ ਹਸਨਾ ਫਯੁਜ਼ਾਇਫ ਲਹੂ ਅਜ਼ਾਫਨ ਕਸੀਰਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ 10 ਤੇ ਬਸ ਹੈ, ਨਾ 700 ਤੇ ਬਸ ਹੈ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਅਤਾ ਕਰਾਂਗਾ। ਅੱਲਾ ਫਿਰ ਦੱਸ ਦੇ ਕਿੰਨਾ ਕੁ ਅਤਾ ਕਰੇਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਮਾ ਯੁਵਫਸਾਬਿਰੂਨਾ ਅਜਰਹੁਮ ਬਿਗੈਰ ਹਿਸਾਬ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਗਿਣਤੀਆਂ ਨਹੀਂ ਪਾਵਾਂਗਾ, ਬਗੈਰ ਹਿਸਾਬੋਂ ਹੀ ਅਤਾ ਕਰਾਂਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਾਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲ ਤੇ ਜਾਨ ਦੇ ਨਾਲ ਜਿਹਾਦ ਕਰੋ, ਔਰ ਅੱਲਾ ਤੋਂ ਦੇ ਰਸੂਲ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖੋ। ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਨਾਰੇ ਜਹੰਨਮ ਤੋਂ ਵੀ ਖੁਲਾਸੀ ਹੋਏਗੀ, ਜੰਨਤ ਦੀ ਆਬਾਦੀ ਦੇ ਸਰਟੀਫਿਕੇਟ ਮਿਲਣਗੇ। ਅੱਲਾ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਖਾਤਿਮਾ ਈਮਾਨ ਤੇ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਈਮਾਨ ਤੇ, ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਬਵਕਤ ਮੌਤ, ਕਲਮਾ ਤਈਬਾ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਜਾਰੀ ਫਰਮਾਏ। ਆਖਿਰ ਦਾਵਾ ਯਾ ਦੋਸਤੋ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਕਰੀਮ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਲਮ